السلام عليكم يا أصدقاء، كيف الحال؟ كومون تاليفو؟ إذا اليوم سوف نفهم لو باسي كومبوزي. سوف نعرف ما هو لو باسي كومبوزي، متى نستعمله، كيف نصرف الأفعال أو باسي كومبوزي، ما هي الأفعال التي تحتاج للأوكسيليير إتر والأفعال التي تحتاج للأوكسيليير أفوار. كذلك on va voir l'accord وأشياء أخرى. في الآخر كالعادة سوف نختم بتمرين تطبيقي لكي نثبت كل ما تعلمناه. إذا فلنبدأ. Le passé composé. Le passé composé, son nom indique deux trucs. يعني تسميته توحي لنا بشيئان. الشيء الأول هو في الجزء الأول le passé. Le passé يعني est un temps au passé، يعني أنه وقت في الماضي، زمن في الماضي. وإذا سوف نأخذ بعض العبارات إن وجدناها في جملة هذا دل على أن الجملة في الماضي. كل هذه العبارات تدل على أن الجملة في الماضي. إن وجدناها في جملة فهذا يعني أن هذه الجملة في الماضي. مثلا hier البارحة، avant-hier قبل البارحة، l'année dernière ليس فقط l'année dernière ولكن l'année dernière، العام السابق، le mois dernier الشهر السابق، je sais pas la semaine dernière مثلا الأسبوع السابق. هنا le mois passé نفس الشيء، ليس فقط le mois passé. le mois passé، l'année passée، إن كتبنا l'année passée سوف أضيف هنا. la semaine passée ainsi de suite. هذه عبارة تدل على أن هذه الجملة في الماضي. il y a longtemps يعني منذ وقت طويل. il y a 6 jours ليس فقط il y a 6 jours يعني منذ 6 أيام. il y a 6 jours، il y a 4 jours، je sais pas il y a 3 mois، il y a 1 an. يعني à chaque fois عندما نجد il y a معناه هذه الجملة أو هذه العبارة au passé. كذلك لدينا en، مثلا en 2012 في سنة 2012، en 2010 في سنة 2010. لدينا كذلك العبارة de à من إلى، de 2005 à 2010. إذا كل هذه العبارات هي عبارات نستعملها في الماضي. إذا هذا هو الجزء الأول le passé. le passé composé معناه il est formé de deux choses. يعني لكي نكون لو باسي كومبوزي نحتاج لشيئان، يعني هو مركب يحتاج لشيئان. الشيء الأول هو l'auxiliaire être ou l'auxiliaire avoir, parce qu'il y a des verbes qui se conjuguent avec l'auxiliaire être, d'autres qui ont besoin de l'auxiliaire avoir. سوف نرى ما هي الأفعال التي تحتاج للauxiliaire être والأفعال التي تحتاج للauxiliaire avoir. يعني l'auxiliaire être ou avoir au présent plus le participe passé. ما هو le participe passé؟ on va le comprendre. يعني لن نستطيع أن نترجم كل شيء، لأن هناك بعض الأشياء لن نستطيع أن نترجمها للغة العربية، لأن كل لغة لها خصائصها. نستعمل اللغة العربية الآن لأنه المستوى الأول ونحتاج لشرح هذه الأشياء، لكن في المستويات المتقدمة لا نستعمل اللغة العربية. إذن le participe passé سوف نشرحه وسوف تفهمه دون أن تحتاج أن تترجمه للغة العربية. إذن le participe passé لكل فعل son participe passé، كل فعل لديه participe passé، وهو نحتاجه في جميع tous les temps composés. يعني ليس فقط le passé composé ولكن مثلا le plus que parfait، وكل فعل لديه son participe passé وça reste le même، يعني لا نغيره من زمن لآخر. يعني في جميع الأزمنة المركبة نستعمل نفس le participe passé. يعني إن تمكنت من معرفة les participes passés de chaque verbe سوف تستطيع أن تصرف بسهولة الأفعال في جميع الأزمنة المركبة. إذن نأخذ مثال. J'ai regardé un film. J'ai regardé un film. J'apostrophe je هي c'est un pronom personnel. إذا مسار درس les pronoms personnels ستجد رابطه أسفل الفيديو. إذن AI هي le verbe avoir ou plutôt l'auxiliaire avoir au présent. J'ai regardé. هنا regardé هو le participe passé du verbe regarder. إذا رأيتم كتب avec un accent. J'ai regardé un film.
شاهدت فيلما. regarder وحدها لا تكفي كي أصرف le verbe au passé composé. يعني لابد أن أجد soit l'auxiliaire être أو l'auxiliaire avoir plus le participe passé. le participe passé وحده لا يكفي. المثال الثاني elle est allée chez sa grand-mère. هنا le verbe aller احتاج l'auxiliaire être. Et elle, c'est un pronom personnel. Et c'est le verbe être au présent, plutôt l'auxiliaire être au présent. Aller, هذا الجزء بالأزرق هو le participe passé du verbe aller. أضفتها سوف أشرح لماذا أضفت chez sa grand-mère. هي ذهبت عند جدتها. إذا كما قلنا لكي نصرف الفعل au passé composé نحتاج لشيئان. الشيء الأول هو l'auxiliaire être ou bien avoir. l'auxiliaire être ou avoir يجب أن نحفظهما عن ظهر قلب. هو شر لا بد منه. إذا l'auxiliaire avoir j'ai, tu as, il a, elle a, on a, nous avons, vous avez, ils ont, elles ont. l'auxiliaire être je suis, tu es, il est, elle est, on est, nous sommes, vous êtes, ils sont, elles sont. يجب أن نحفظها. هذا هو الجزء الأول. الجزء الثاني le participe passé هو الجزء الثاني. سوف نبدأ ب trouver le participe passé du verbe du premier groupe plus le verbe aller. لماذا قلت les verbes du premier groupe plus le verbe aller؟ لأنه les verbes du premier groupe ce sont tous les verbes qui finissent par er. يعني جميع الأفعال التي تنتهي ب er هم أفعال المجموعة الأولى ما عدا le verbe aller. ولكن في هذه الحالة عندما نريد أن نجد le participe passé حتى le verbe aller نفعل معه نفس الشيء. حتى le verbe aller رغم أنه c'est un verbe du troisième groupe هو فعل المجموعة الثالثة وليس المجموعة الأولى. إذا لكي نجد le participe passé des verbes du premier groupe سهل جدا. On enlève ER, on ajoute E accent. يعني أزيل ER ومكانها أضيف E accent. مثلا parler تصبح parler avec E accent. discuter تصبح discuter avec E accent. ناخذ مثال sauter. Sauter, c'est un verbe qui se conjugue avec l'auxiliaire avoir. إذا سوف أصرف l'auxiliaire avoir au présent. J'ai, tu as, il a, nous avons, vous avez, ils ont. وسوف أضيف sauter, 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 sauter. إذا جد سهل. Les verbes du deuxième groupe. Alors, trouvez le participe passé des verbes du deuxième groupe. هو أسهل لأننا كأننا فقط on enlève R يعني نزيل R. مثلا finir تصبح fini. agir تصبح agir. نأخذ مثال rougir كذلك rougir se conjugue avec l'auxiliaire avoir. نصرفه مع l'auxiliaire avoir. إذا سوف أصرف l'auxiliaire avoir au présent. j'ai, tu as, il a, nous avons, vous avez, ils ont. وسوف أضيف le participe passé ici c'est rougir, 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 rougir. إذن جد سهل. Le participe passé de quelques verbes irréguliers لأنه ليس دائما سهل ويحتاج للممارسة ويحتاج للحفظ والكثير من الأشياء لأن هنالك les verbes irréguliers وهذه الأفعال يعني ليس لديها قاعدة. كل فعل نصرفه بطريقته الخاصة. إذا سوف نرى le participe passé de quelques verbes irréguliers ليس جميع الأفعال ولكن بعض الأفعال وهما الأفعال الأكثر استعمالا. مثلا le verbe avoir le participe passé du verbe avoir هي eu. هنا le eu c'est comme sauter هو مثل sauter هنا يعني sauter تصبح sauter هكذا و rougir تصبح rougir هكذا كذلك avoir تصبح u. être était يعني هذا هو le participe passé du verbe avoir eu du verbe être était. boire bu, voir vu, croire cru, pouvoir pu, vivre vécu, vouloir voulu, faire fait. إذن سوف نأخذ بعض الأمثلة.
j'ai eu une très bonne note. حصلت على نقطة جيدة جد جيدة. هنا le verbe avoir se conjugue avec l'auxiliaire avoir. يتصرفوا مع l'auxiliaire avoir. Était, j'ai été un peu malade. كنت مريضا قليلا. هنا l'auxiliaire être نصرفه مع هنا عفوا الفعل le verbe être se conjugue avec l'auxiliaire avoir. Le verbe être يعني فعل être نصرفه ويحتاج إلى l'auxiliaire avoir وليس être. On dit j'ai été un peu malade. J'ai bu un verre d'eau. شربت كأسا من الماء. كذلك boire يحتاج ل avoir. Je t'ai vu hier. رأيتك البارحة. Tu as cru que c'était moi. اعتقدت أنه كان أنا. يعني أحيانا تكون الترجمة يعني من الأفضل أن نفهم المعنى ولا نترجم. Il n'a pas pu résister. لم يستطع أن يقاوم. Nous avons vécu un moment difficile. عشنا وقتا صعبا. Vous avez voulu lui faire mal. أردتم أن تفعلوا به شرا مثلا. Elle a fait ses devoirs. يعني أنجز تمارينه. Les verbes qui se conjuguent avec l'auxiliaire être. الأفعال التي تحتاج للauxiliaire être. لدينا aller, ذهب, venir, جاء, sortir, خرج, entrer, دخل, monter, صعد, descendre, نزل, arriver, وصل, partir, ذهب, انطلق, naître, ازداد, mourir, مات, décéder نفس الشيء يعني توفي أو مات توفي, rester, بقي, tomber, سقط, passer, مر, retourner, عاد. وحتى leur dérivé مثلا venir, devenir. كذلك et tous les verbes pronominaux. Les verbes pronominaux مثلا se promener, se laver. يعني les verbes pronominaux se promener, se laver, se dire, il y en a d'autres. بالنسبة les verbes عفوا pronominaux تحتاج لدرس أو لفيديو خاص بها. سوف نخصص لها فيديو كي نشرحها بالتفصيل. إذا بالنسبة للverbe aller كما قلنا le participe passé de ce verbe c'est aller avec e accent. Venir, venu. Sortir, sorti. Entrer, entré. Monter, monté. Descendre, descendu. Arriver, arrivé. Partir, parti. Naître, né. Non, naître, تصبحوا né. Mourir, mort. Décéder, décédé. Rester, rester. Tomber, tomber. Passer, passer. Et retourner, retourner. إذا هذا هو le participe passé هو الجزء الثاني. يعني on va conjuguer. On conjugue le verbe être ou plutôt l'auxiliaire être لأنها تحتاج للauxiliaire être ونضيف لها le participe passé. لكن مع هذه الأفعال سوف نضيف شيئا آخر سوف نراه الآن هو l'accord du participe passé مع أفعال التي تحتاج إلى l'auxiliaire être. ما معنى l'accord en genre يعني عندما يكون لنا féminin نضيف e et en nombre يعني عندما يكون au pluriel يعني في الجمع نضيف s مع الأفعال التي تحتاج إلى l'auxiliaire être وليس الأفعال التي تحتاج إلى l'auxiliaire avoir. حتى الأفعال التي تحتاج إلى l'auxiliaire avoir أحيانا on fait l'accord ولكن في حالات خاصة سوف نراها فيما بعد. الآن سوف نرى فقط l'auxiliaire être لأنه شيء ضروري أن نضيف e و s. أما بالنسبة للأفعال التي تحتاج إلى l'auxiliaire avoir فهي لا تحتاج إلى l'accord إلا في حالات خاصة سوف نراها فيما بعد. إذا فلنبدأ كيف نقوم بفعل هذا l'accord سوف أشرحه بالتفصيل. إذا مثلا هنا je suis allé أنا متحدث أنا اسمي علي. إذا أنا ولد. إذا أنا masculin وليس féminin. أنا شخص واحد بما أنني أنا شخص واحد وماسكولين يعني ليس هنالك لا فيمينا ولا بلوريال. إذا لا أضيف لا أو ولا اس. je suis allé هكذا كما هي. ولكن في الحالة الثانية je suis allé
أنا سارة، أنا المتحدث اسمي سارة، إذا أنا féminin سوف أضيف أو. je suis allée avec eux لأنني أنا المتحدث سارة. يعني إن كان المتحدث فتاة سوف تقول je suis allée وتكتبها مع أو، وإن كان المتحدث ولد سوف يكتبها بدون أو، وإن كنا لا نعرف من يتحدث سوف نضع أو entre parenthèses. tu es allé. إن كنت أتحدث أنا مع علي مثلا فهو فتو هنا أتحدث مع علي tu remplaces يعني tu مذكر وليس لمؤنث، وكذلك tu نستعملها في لو سينغولي وليس لو بلوريال. إذا ليس لدينا ني فيمينون ني بلوريال، إذا لا نضيف لا أو ولا اس. tu es allé. هنا إن كنت أتحدث مع سارة سوف أضيف أو tu es allé. il est allé. il هي فقط للمذكر، إذا لن أقول إن عوضت لنا ذكر أو مؤنث لن أضيف لها أي شيء لأنها تعوض فقط المذكر. إذا il est allé. il معناها masculin singulier، إذا لن أضيف أي شيء. elle معناها féminin singulier، إذا مادام لدينا féminin سوف أضيف أو. elle est allée avec eux. بالنسبة للبرونون بيرسونيل إن لم تشاهدوا فيديو الخاص بالبرونون بيرسونيل سوف لن تفهموا جيدا هذا الدرس. يعني أنصحكم بأن تشاهدوا درس لي برونون بيرسونيل قبل أن تشاهدوا هذا الدرس، سوف تجدون رابطه أسفل الفيديو. بالنسبة لي نو يعني الجمع. إن كنا نحن يعني ذكور وإناث أو فقط ذكور سوف نكتب عليه فقط بإس. nous sommes allés. إن كنا ذكور وإناث. أما إن كنا فقط إناث que des filles ou bien que des femmes فسوف نقول nous sommes allés avec ES، لأنه إن كان مثلا مجموعة فتيات ومعهم ذكر واحد سوف لن نضيف الأو عندما يكون فقط إناث فقط مؤنث. vous êtes allés نفس الشيء. vous êtes allés avec ES إن كان que des filles. و ils sont allés عفوا ils sont allés هنا il هي masculin pluriel، إذا سوف أضيف فقط اس. ils sont allés. elles sont allées. elles هنا avec s هي féminin pluriel، إذا سوف أضيف e و s. elles sont allées. إذا هذا هو لاكور. والآن سوف نرى متى نستعمل لو باسي كومبوزي. كما أنني أريد أن أقول لكم سوف نرى في فيديو قادم الفرق بين لو باسي كومبوزي et l'imparfait. هكذا سوف تفهمون أكثر متى نستعمل لو باسي كومبوزي. عندما نقارنه مع l'imparfait سوف تفهمونه أحسن. سوف نخصص درس للامبارفي وبعدها سوف نجمع ونقارن بين لو باسي كومبوزي et l'imparfait. إذا quand utiliser le passé composé؟ الحالة الأولى une action unique au passé، يعني حدث unique au passé، يعني unique يعني ليس له يعني واحد unique. مثلا elle est morte en 1989، يعني ماتت. هو حدث ليس يعني حدث واحد. elle est morte en 1989. je suis née le 13 octobre 1986، يعني c'est une action unique au passé. هذه هي الحالة الأولى. أنا ازددت في 13 أكتوبر 1986. هذه هي الحالة الأولى. الحالة الثانية une action achevée au passé، يعني une action حدث انتهى في الماضي، يعني انتهى terminé au passé. مثلا j'ai lu ce livre، يعني أنا قرأت هذا الكتاب وانتهيت منه، يعني l'action est achevée. il est venu chez moi hier، جاء عندي البارحة، يعني une action
terminé au passé جاء وانتهى الحدث. الحالة الثالثة يعني lorsque l'action est dans un laps de temps court يعني حدثت في وقت قصير جدا. قصير يعني مثلا الحدث سامي est tombé. سامي est tombé يعني سامي وقع. كم يأخذ وقت وقوع سامي؟ سوف يقع يعني وقت قصير. سوف نستعمل سامي est tombé. استعملنا le passé composé. je suis rentré أنا دخلت يعني أخذ وقت قصير. يعني جميع الأحداث التي أو الأفعال التي تحتاج لوقت قصير في الماضي نستعمل معها le passé composé. Pour parler d'une succession d'actions يعني تزامن الأحداث. عندما نتحدث عن تزامن الأحداث مثلا je me suis levée vers 7 heures, j'ai pris mon petit déjeuner, j'ai lu le journal, puis je suis allée au travail vers 8h30. يعني تزامن الأحداث. استيقظت حوالي 7 صباحا, أخذت أو أكلت فطوري, قرأت le journal يعني le journal الجريدة, puis je suis allée au travail vers 8h. وبعدها ذهبت إلى العمل في حوالي 8:30. إذا هنالك أحداث متسلسلة حدث بعد حدث في الماضي. هنا نستعمل le passé composé pour parler d'un changement par rapport à une situation donnée. يعني عندما تكون لنا حدث وبعدها يأتي تغيير مفاجئ. مثلا عندما نقوم بفعل شيء ما ويأتي حدث يقاطع لنا الحدث الذي نحن نقوم به. سوف نأخذ أمثلة لكي نفهم. je regardais la télé يعني كنت أشاهد التلفاز. quand عندما ma mère est entrée. je regardais la télé يعني أنا كنت أشاهد التلفاز. هذا هو الحدث الذي كنت أقوم به. quand ma mère est entrée يعني أمي دخلت يعني قطعت هذا الحدث. والفعل أن أمي دخلت هو فعل أخذ مدة قصيرة وانتهى. يعني أنا كنت أشاهد التلفاز وأمي دخلت وما زلت أنا أشاهد التلفاز. هل هذا مفهوم؟ يعني هذا الحدث كان قصير وكذلك انتهى. لذلك استعملت le passé composé. هنا استعملت l'imparfait. أنا فقط أريد أن أقول لكم ترجمة l'imparfait هي كنت. مثلا عندما قلت هنا je regardais لم أقل شاهدت, قلت كنت أشاهد التلفاز. إذا كنت أشاهد التلفاز هو l'imparfait. je regardais la télé quand عندما ma mère est entrée. لم أقل عندما أمي كانت تدخل, لا. le passé composé ma mère est entrée. أمي دخلت. سوف نرى الفرق بين هذين الأزمنة في فيديو مخصص. il préparait le déjeuner. il préparait le déjeuner. كان يحضر الغداء. et tout à coup معناها soudain فجأة le téléphone a sonné. وفجأة هاتفه رن. يعني هو كان يحضر. هنا l'imparfait يعني كان يحضر الغداء. et tout à coup وفجأة جاء حدث يعني قطع هذا الحدث الذي كان يقوم به. هاتفه رن وانتهى الحدث. يعني رن الهاتف في مدة قصيرة وانتهى وهو ما زال يحضر le petit déjeuner. إذا هذا كل شيء بالنسبة لاستعمالات le passé composé. أتمنى أن تكونوا قد فهمتم. هنالك بعض النقط لم أتطرق لها لأن سوف تحتاجوا لفيديوهات خاصة, وهذا يكفي. سوف تفهمون وتنجزون هذا التمرين وبعدها نرى يعني أمثلة أخرى وحالات أخرى. إذا سوف أترككم مع هذا التمرين. conjugue le verbe entre parenthèses au passé composé. conjugue le verbe entre parenthèses au passé composé. يعني سوف تصرفون هذا الفعل الذي بين قوسين في le passé composé. Il احتاج l'auxiliaire être, vous allez le conjuguer avec l'auxiliaire être ou bien l'auxiliaire avoir. Et si vous allez conjuguer un verbe avec l'auxiliaire être, vous allez
faire l'accord. N'oubliez pas l'accord. D'accord? Alors, je vais lire. Je, le verbe avoir, mal à la tête. Les filles, le verbe aller, au cinéma hier. Zoé, pouvoir, le verbe pouvoir, résoudre cette équation. Selma, le verbe venir chez toi. Tu, le verbe finir ton exercice. Elle, le verbe mourir l'année dernière. C'est tout. Au revoir et à bientôt.